بسم الله الرحمن الرحيم. إلى حضرة سيدنا وشفيعنا ونبينا ومنجينا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. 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 اللهم اغفر لي وارحمني وتب علي. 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 اللهم اغفر لي وارحمني وتب علي.
اللهم اغفر لي وارحمني وتب علي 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 بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد
الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. കുറഞ്ഞ സമയം ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളും വിശുദ്ധ ഖുർആനിലെ സൂറത്തുൽ ഇഖ്ലാസും
നാരിയത്തു സ്വലാത്തുമെല്ലാം നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഇതിൻ്റെ മിഥിലായ സവാബിനെ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ഒരുപാട് തവണ മദീനത്ത് സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനെ. മുത്തുനബി തങ്ങളെ മനാമിലും യഖ്ളത്തിലുമായി പലതവണ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മറ്റുള്ള മുഴുവൻ അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. അവരുടെ ദറജ നീ ഉയർത്തണേ റഹ്മാനെ. അവരുടെ മദതും തിരുനോട്ടവും ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഹളറത്തിലേക്ക് ഇതിൻ്റെ സവാബിനെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ഖബർ ജീവിതം റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ബർസഖിയായ ജീവിതത്തിൽ വല്ല പ്രയാസവും ഉണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയതിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് റഹ്മാനായ റബ്ബേ, അദാബിനെ നീ ഉയർത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളും മരിക്കുന്ന സമയത്ത് ഈമാൻ സലാമത്തായുള്ള നല്ല മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മുത്തുനബി തങ്ങളെ കണ്ട് മരിക്കാൻ, കലിമ ചൊല്ലി മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മനസ്സിലൊരുപാട് മുറാദുകളുണ്ട്, എല്ലാം നീ ഖൈറായ രൂപത്തിൽ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, വീട് പണി തുടങ്ങിയവരുണ്ട്, തുടങ്ങാൻ ഉദ്ദേശിക്കുന്നവരുണ്ട്, വാടക വീടുകളിൽ താമസിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാവർക്കും നല്ല അനുയോജ്യമായ നല്ല സൗകര്യമുള്ള വീട് കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, അതിനുള്ള വഴികളൊക്കെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. സാമ്പത്തികമായി ഞങ്ങൾ ആരെയും ബുദ്ധിമുട്ടിക്കല്ല റഹ്മാനെ. കടങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെയും കടങ്ങളെ നീ വീട്ടി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഉള്ള വരുമാനത്തിൽ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ജോലികളിലൊക്കെ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ജോലി സംബന്ധമായി പ്രയാസമുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ റാഹത്തിലാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, റാഹത്തിലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബ ജീവിതത്തിലൊക്കെ നല്ല സ്നേഹം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മക്കളൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ അല്ലാ. വീട്ടിൽ ഐശ്വര്യം നൽകണേ റഹ്മാനെ. കുടുംബത്തിൽ ഐക്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നാട്ടിൽ ദീനിൻ്റെ ചൈതന്യം നിലനിൽക്കുന്ന രൂപത്തിലുള്ള നല്ല അവസ്ഥ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ ഇഷ്ടപ്പെടുന്നവരെ നീ ഇഷ്ടപ്പെടണേ റഹ്മാനെ. ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്നവരെ, സഹായിക്കുന്നവരെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. വ്യത്യസ്തമായ രോഗങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, ശാരീരികവും മാനസികവുമായി പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാത്തിനും നീ ശിഫ നൽകണേ അല്ലാ. നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. പല ആളുകളും ഹോസ്പിറ്റലുകളിൽ അഡ്മിറ്റാണ്. റഹ്മാനായ റബ്ബേ, നീ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നീ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് എന്തെല്ലാം ആവശ്യമുണ്ട് എന്ന് നിനക്കറിയാമല്ലോ റഹ്മാനെ. എല്ലാം നീ റാഹത്തിലാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കച്ചവടങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. പ്രസവ സംബന്ധമായ പ്രയാസം പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ അറിയിച്ചവരുണ്ട്. റഹ്മാനായ റബ്ബേ, ഗർഭിണികൾക്കൊക്കെ സുഖപ്രസവം കൊടുക്കണേ അല്ലാ. സുഖപ്രസവം കൊടുക്കണേ അല്ലാ. രോഗങ്ങൾ എന്തെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ നീ ശിഫ കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പൂർണ്ണ ആരോഗ്യമുള്ള മക്കളെ കൊടുക്കണേ റഹ്മാനെ. നൽകിയ മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. വിശുദ്ധമായ റജബിനെയും ശഅബാനിനെയും നല്ലതുപോലെ സ്വീകരിച്ച് അതിൻ്റെ ബറക്കത്തുകളൊക്കെ ലഭിക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ റമളാൻ ലഭിച്ച് അത് ഇബാദത്തുകൾ കൊണ്ട്, അമലുകൾ കൊണ്ട് ധന്യമാക്കുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ചേർക്കണേ റഹ്മാനേ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب العالمين.